لال ملاکڙو مڪلي. ۽ ڪرسين وارن کان منهنجي اپيل ته اوهان جي اڳيان ڪير بيهي. ايڏا او غلام نبي پليز واپار واڍو او غلام نبي يار اسان ۾ مڇي جي ڌپ آيو ڪوئي مل وڙهي ئي ڪونه ٿو. او غلام نبي واهه بورو ٿي اچي ويو. ابا مل جيڪو وڻئي رزاق مون سان وڙهائي پهرين جوڙ جو جيڪو وڻئي. پهرين جوڙو جهڙو پهلوان وڙهي خير محمد جمالي سان. محمد چانڊيو. گل محمد مڇر بلوچ جو انعام اسان کي مليو لاهوٽ تي وڏي مهرباني ان جي هڪ پاسي چانڊيو ۽ پهلوان سخت مقابلا محمد چانڊيو ۽ پهلوان واه واه ري. ايندي ته اسان جو رستو به ويڇو آ. تاڙي لڳي سائين جي لاء تاڙي لڳي. سائين باقاعده اڄ روم بخشي تياري ملوڪ جو. تاڙي لڳي سائين جي لاء. هٿ پئجي هليا ۽ احمد شير کي انعام ڏيو احمد شير کي هٿ وزير لاشاري نصر الله شيدي ابا وئي رو جلدي رش نه ڪريو ڇا لاء بيٺا آهيو ايترو ويهار نه. ته ماڻهو ڪيئن ڀلي ڏسن. وزير لاشاري، نصر لاشيدي، هوشيار لاشاري رڳو لاشاري لاشاري هن ماهيء ۾ هل شيديء وڃي ڪنڌ مان هٿ وڌوس. ابا مل گڏ، ابي اصولا مل گڏ ڪنڌ ۾ هٿ وجهي ملن کي ڌڪ ڏيندو. ابا لاشاري مل نه کايو اڄ به سڌي سڌي ماريو آهيان. ڪلهه به منهنجي مل کائي آهن يا اڄ به منهنجي مل ٿا کائيندا آئون توکان مل ئي نٿو وڙهان بس. سڏي ڌاريو مل آئون ماريو آهيان سڌي سڌي ڪنپن لڳي پئي يار. بهادر بخش لاشاري منافري ۾ موجود آهي. والا بادل مري ۽ پهلوان نديم ملاح هي نديم ملاح سدا حيات مرحوم رحيم بخش ملاح جو هن جو رحيم بخش واه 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 ملاح جو فرزند آهي ڏسو اسان جو مقابلو ڪري سگهي واه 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 ري واه واه ري بادل واه واه ري بادل واه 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 تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي. ۽ ٻيو استاد مٽاڻو هڪڙو عرض ڪندو هلان، غلام نبي جيڪو آهي نه، هاڻ هو ڪٿي پهرين جوڙ جو پهلوان آهي جو منهنجي ٽنگ ۾ سور آهي، هاڻ مون هن کي ٻڌايو ته. ۽ پهلوان کي خيرت آ پر عمر شيدي تو ۾ خيرت آ، پيء جو پٽ ته مٿان مل ڪري چڪو هن کي ڌڪ نه ٿو موڪل لاء مل ڪر. مل سڀ اچي لاوڊ لڳايو، مل هتي ٿلها بيٺا آهن، هلڻ ڳائڻ آيا آهن ڇا يا؟ ملو ملو ماڻهو آيا ڇا لاء هتي؟ واھ نظم واھ ادا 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 ايترا چيلنج ڪي ڪيترا لاشاري ويٺا آهن تنهنجا ايڏا غيرتي آهين تون غيرتي آهين ته لک 5000 رپيا هن لاء وڙهان ٿو. يار بابا ۽ 10,000 رپيا انعام وزير لاشاري تي هٿ پنهنجي آ دادلي شيدي. واه اڙي واه تو اڙي ڪئي اڙي ڪئي. هٿ پنهنجي دادلي شيدي کي ۽ پهلوان ڪبوتر هن مهل اکيون پٽي ڏسو. هاڻ ايڏا لاڏا ڪين اچي ته ويو مل پهريون ٿيو ويو مٽياري وئي ڀريو يوٽيوب تي نمائنده ڀاء مير سولنگي موجود آهي 900 ڀاء عيسيٰ لاشاري جو 200 روپيا وزير تي. اسان جا مهمان ڳوٺ کان لاشاري جيڪي پهتا آهن، درگاهه اسماعيل شيخ خان کي ڀليڪار ٿو چوان. هت پئجي ويو پهلوان ڪبوتر، واه ڪبوتر واه، ملن سو ڪبوتر جي، واه ڙي واه، واه شيدي جي واه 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 ڪبوتر پنهنجا ٻچڙ سخت مقابلو، واه واه دادلا واه، واه ڪبوتر واه. من گوري ۾ اٿي ٿيو نه ويو. ڪبوتر خاصخيلي ۽ دادلو شيدي مل پهرين مل تاڙي مل تاڙي. تاڙي لڳي اها دادلا مل گڏ ته بيرو تاڙي لڳي اها تئي بيرو هتي بيرو کير بند ڪري ڇڏيندو تن رن جهولي ريڊي. دين کي سڀئي دل کولي انعام ڏيو الله سين اوهان جي ٻني ٻاري ۾ برڪتون الله سين اوهان کي گنج ڏيندو ۽ نديم ملاح کي سڀئي انعام ڏيو باقي سيڌي ڳالهه ٻڌ لائوڊ نه وٺ. ابا سائين آئون من ماريل اوهان جو گڏ آ ڪو مسئلو ڪونهي باقي هاڻي مون ڪبوتر کاتي ۾ ڇا قسم ٿو کڻان ان ڪرسي جي هيٺان ان ڪرسي جي مٿان کان. ڪبوتر جيڪو داء توکي مون ٻڌايو اهو ئي ٿيندو. سو تمام اسان جا قرب ادا نادم ملا کي انعام ڏيو جو تمام ڀلي مل مالي ۽ ملا کڻو. دادلو سيدي باقي به مل مل وڙهي ٿلا نه پيو چينل وارن کي خبر هئي نه هوشيار دادلو سيدي. حضرت جو ڪبوتر ڪبوتر خاص ڪري درگاهه جا دادي مشرف زمان ڪريم شورا هن جوڙي دادي ڪرسي رکي کان متو متو ڪرسي ڏيڻ اي ڪون ڇڏيندو۔ ڪبوتر خاص ڪري ماڙي ڪبوتر خاص ڪري هاء ڪبوتر خاصخيلي تنهنجي بم کي ڦاڙڻ تاريخ ڪبوتر. قديمي پهلوان، ابي ڏاڏي پهلوان، بنيادي پهلوان ملنگ رب راب شيدي ۽ سائين فرحان شاهه سائين اياز شاهه جو ننڍو ۽ منهنجو شاگرد منهنجو شاگرد دين جو قدر ڪري هاء ڙي ڪبوتر هاء ڙي ڪبوتر کير بند ڪري ڇڏيندس. تو اسان جو مهمان آهين، تنهنجو سڀ ڄڻا قدر ڪندا. هر قوم سان منهنجي اپيل آهي، جيڪي ميلي ۾ هر قوم سان منهنجي اپيل آهي ته هي پرديسي آهي، هي پاڻ مسلمان آهيون، 10 رپين جي ڪا اهميت ڪونهي، ايترو ڏيو هي مسڪين آهي، قسم خدا جو هي مسڪين آهي، مسڪين جي مدد ڪندا الله اوهان جي مدد ڪندو. هٿ پئي آ. ملوڪ ڊاگري جو سائين فرحان چاوي 500 500 مونکي تاري لڳي. ڀلو مقابلو سائين فرحان شاهه ابا ٻيا پهلوان هلو ابا لڏو ويهي رهيو روزي تي ويهي رهيو روزي هتي ويهي رهيو آئون پاڻ ائين ڪير به اٿي نه بيهي ڪير به ابا روزي تي ويهي رهيو آئون منهنجي هر مل ڏانهن نظر. مولائي بندو مل وڙهندو ڀاڪر ٿوري دير هلو مقابلو هر هر راء به سٺو ۽ سيد تائين لڳي نه جوڙي the. مقابلا اهي ابا بادل ابا نصر الله ابا رضا جي ملن کي ويار بادل وارن کي ويار بادلا وي ابا وي وزير وئي وي سڀ ڄڻا ڪير ميدان تي بيهي نه هن جيڪو بيهندو ان کي آئون هتي لاوٽ تي اهڙي ڌٻ پٽيندو اٿس سڄي دنيا ۾ ملاح پڻ آهيون اٿيو بيٺا آهيو ڪو ماڻهو به اوهان جا نوڪر ڪونهي ڏهه ڄڻا بيٺا آهيو ماڻهو اوهان جي لاء آيا آهن ماڻهن کي ملهه ڏيکاريو. او مل گڏ مل گڏ ابا رائبو اٿئي ميرو ها اٿئي ميرو مل گڏ. هي سنڌ مل ايسوسيشن ڪنهن جي جاگير نه آهي هي مولا جي پهلواني آهي جنهن ۾ اخلاق آهي اهو مل وڙهي جنهن ۾ ناهي ته اهو وڃي ٻيو ڪو ڪم ڪري هن جي ضرورت ئي ڪونهي هن مل ۾ هي علي جي پهلواني آهي هي ڪنهن جي ملڪيت ناهي. هٿ پيٽلو پهلوان نائب شيدي سائين فرحان شاهه سيد شيدي ڀلي جوڙي واه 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 نائب شيدي the واه واه نائب شيدي انعام جو ڪبوتر خاص ڪري لکي هٿ پيٽلو واه واه سخت مقابلو سيد فرحان شاهه ۽ پهلوان نائب شيدي مل پهرين مقابلو سخت شيدي واه شيدي واه واه به شيدي واه واه به انعام شيدي ابا نصر الله 2500 رپيا بن لاشاري تي آهي جيڪي سچي پچي شيدي ڪنهن ۾ اڃا راء به شيدي جو قدر ڪريو، راء به شيدي جو قدر ڪريو. بابا هي مل اڙن آئون ڪپڙا ٿو پايان بابا. ڪپڙا نه پاء ته ڪراچي جو گلدستو ڪراچي جو مشهور پهلوان گلدستو خاص ڪلي اٺ بجي آ عنايت الله خاص ڪلي عمر شيدي انعام جو پهلوان نديم ملاح کي انعام جو علي بشڪار پٽ کي هلو پهلوان ملاح هت بجي آ پهلوان عنايت خاص ڪلي واه عمر شيدي عنايت خاص ڪلي آ خاص ڪلي آ شيدي واه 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 خاص ڪلي پٽ انعام جو عنايت خاص ڪلي کي هاڻي اچي خندي خانداني پهلوان ڪير تحفو حفيظ خاص ڪلي ايواري پهلوان ابا اهڙو به مٽيارو ڀلي مهرباني ڪري ويو يار هٿ پئجي وزير لاشاري وري چئو نه بس پوئتي ويندا هٿائن پيا ملاکڙي پيا نه واه واه اڙي واه رميش شيدي هي مل گڏ. اهڙي اب شيدي، بکر شيدي، اهي اتي رحيم بخش شيدي جو پٽ خدا بخش شيدي، اهي به رپيٽر شيدي، ٻيا سڀ شيدي ڪوبه ٿيا آهن. هاڻي اها مل ٿي، ٿوري هي ملي ٿيندي، ڇا جي ڪري رپيٽر جي ايڏي مل به ڪونهي ٿي، رپيٽر جي مل ٿيندي پوء ئي ٻيو ڪو ميدان تي اچي، تسين ڪير به اڳيان نه هجي، ڪير به اڳيان نه هجي. هاڻي هاڻي. تاڙي لڳي. نه نه لائوڊ وارن کي اسان نٿا چوائي سگهون اسان ملاکڙو ٺاهيون به نه ابا هاڻي راء ڏشي جي ڪي گلدستو خاص ڪري وڙهو ٿا تاڙي لڳي ان جوڙ جي هار ٿا وڄن ابا لاشاري جا تاڙي لڳي هاڻي راء راء به شيدي ۽ گلدستو خاص ڪري وڙهندا تاڙي لڳي ان جوڙ جي. جو ڪير به هجي ملن جا آئون وڃي جوڙ ڪريان ٿو مل سڀ ڪو سندرا ٺاهي پنهنجي جاء تي ويهي ڪير وچ تي نه اچي دور وڃي امير وڙهندا ابا هلو هينئر سندرو ٺاهه. اما مٺو ٻارڻ کي کپي ته ادا اسٽيل بازي وسيم لاسي سان مقابلو ڪري ميلو حضرت سائين سيد محمود شاهه جو هر سال وانگر هن سال به وڏي ڌوم ڌام سان لڳي رهيو آهي ۽ باقاعدي هن دور جي اندر سوشل ميڊيا باقاعدي عروج تي آهي جيئن ته اسان جا ٽي وي نمائندا اسان جا هيرا آهن اسان جي قومي راند ملاکڙي کي پوري دنيا ۾ ڏيکارين ٿا ۽ اوهان سنڌي قوم جي قومي راند کي ڏيکارين ٿا ۽ اسان سان گڏ لاڙ ملاکڙو لاڙ ملاکڙا ملاکڙو مڪلي رپورٽر محمد امين جوڻيجو اسان سان گڏ جيڪو اوهان کي باقاعدي پوري دنيا جا ملاکڙا ڏيکاريندو سنڌ جا ڀلا ڀلا ملاکڙا ڏيکاريندو ۽ اوهان لاڙ ملاکڙا ٽي وي تي يوٽيوب تي سرچ ڪندا ته اوهين پنهنجو پاڻ کي به ڏسي سگهندا ۽ پوري سنڌ جي قومي راند ملاکڙو اوهان کي ڏيکاريندو لاڙ ملاکڙو مڪلي رپورٽر محمد امين جوڻيجو هيڏانهن مڪلي ٽي وي عنايت خاصخيلي باقاعدي ڪافي ٽيم کان هلائي پيو ۽ هيء سنڌ جي قومي راند سنڌي ماڻهن جي راند. اهڙي هنڌ شيدي، فخر شيدي، اهي تي رحيم بخش شيدي جو پٽ خدا بخش شيدي، ان جو پيء پيٽر شيدي، ٻيا سڀ شيدي ڪوبتي آهن. هاڻي اها مل ٿي، ٿوري هي ملي ٿيندي، ڇا جي ڪري رپيٽر جي ايڏي مل به ڪونهي ٿي. رپيٽر جي مل ٿيندي پوء ئي ٻيو ڪو ميدان تي اچي. ڪسي ڪير به اڳيان نه هجي، ڪير به اڳيان نه هجي. هڻي هڻي. تاڙي لڳي. نه نه لائوڊ وارن کي اسان نٿا چوائي سگهن، اسان ملاکڙو ٺاهيون به نه. ابا هاڻي راء ڏشي جي ڪي گلدستو خاصخيلي وڻ جا تاڙي لڳي ان جوڙ جي. هار ٿا وڄن بابا لاشاري جا. تاڙي لڳي هاڻي راء راء ڏشي جي ۽ گلدستو خاصخيلي وڻ جا تاڙي لڳي ان جوڙ جي. پهلوان مٺو ٻارڙ جي جان ها ٺيڪ آهي، فرحان چيو 500 بل به ڏيو ۽ ٻي ڳالهه هي آهي ته منهنجي ڀاء کي هن ڌڪ ڏنو آهي، پاساڻي ۾ ڌڪ لڳو آهي. گلدستو به منهنجو ڀاء آهي. منهنجي ٽنگ ۾ سور آهي، ان جي ڪري آئون چاهيان ٿو منهنجي ٽنگ يڪو خراب نه ٿئي، وري ٻه ٽي ڏينهن ريسٽ ڪريان تاڪه وري منهنجي ٽنگ صحيح ٿي وڃي. پر ڳالهه هي آهي ته واه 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 مٺو ٻارڙ واه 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 هاڻي غائب شيدي. ملڪ چوٿو ببي چوٿو ڀائي پردار ملاکڙي ۾ جنھن سان انعام سان نوازيو هٿ پئجي ويو رپيٽر شيدي او سائين اياز شاھ بابا ڳالھ اها آهي آئون ڪٿان نٿو جتان سڀني سان آئون مقابلو ڪريان بھرحال اسان ملڪ دسيون ٿا اسان کي انعام ملي ئي نٿو هاڻ 5000 جو گلدستو ٿو بل ڪرائي انعام ٿي. نفيس خاصخيلي ايوارڊي پهلوان انعام جو مل پهلوان کي انعام جو لاشاري کي انعام جو عنايت خاصخيلي کي وئي رو دوستو وئي رو ميلي ۾ خليفا اڄ ڪري پهچڻ وارا ابا هاڻي اها مل ٿئي پوء ٻي بل جي ڳالهه ڪريون ٿا ماڻهن جي مرضي ۽ رپيٽر شيدي مل ڪري رپيٽر شيدي سدا حيات مرحوم رحيم بخش شيدي جو فرزند هيتري دير ٿي ملاوڙو ٽٽڻ جهڙو ٿي ويو آهي اڃا ڀلي مل جي مل ڪونهي ٿي مهرباني ڪريو مل ڏسو. ابا هن سائين کي انعام ڏيو، سائين کي انعام ڏيو، سائين جو قدر ڪريو، سائين جو قدر ڪريو. مڇر ٻروچ، سائين اياز شاهه کي ۽ سائين فرحان شاهه کي. بچايو جت لاڏاڻن جي سئو ۽ 100 روپيا. خليل جوڳي جو 100 روپيا شيدي کي. سائين فرحان شاهه جي لاء جتن سان منهنجي اپيل ته سيد کي سڏي انعام ڏيو. رپيٽر مل وڙهو بابا. هٿ پسي رپيٽر شيدي انعام جو سيد کي. هٿ پسي آ. واه رپيٽر شيدي ۽ حافظ خاصخيلي ڀلي جوڙي. ٻئي ٽاپ جا پهلوان. واه واه. انعام جو سيد فرحان شاهه بادشاهه کي. الاهي وڏو حق آهي. سيد جو سدائين قدر ڪيو. واه رپيٽر شيدي پيا ويو. مل پهلوان ويو. سٽ گذاريو. پهلوان رپيٽر شيدي ۽ حفيظ خاصخيلي ضلعو خيرپور ضلعو ٺٽو. واه واه شيدي واه لڳي تاڙي لڳي تاڙي واه شيدي واه خاصخيلي. ڀلي جوڙي حفيظ خاصخيلي ضلعو خيرپور ۽ پهلوان رپيٽر شيدي ضلعو ٺٽو محمد رحيم شيدي جو پٽ خندي خاندان پهلوان ۽ ملن سو ٻئي سهڻا پهلوان. واه واه. مرحوم رحيم بخش شيدي هڪڙو جڏهن تاريخ لکندو ان جي پٽ رفيق علي شيدي جي ڪلهو ڪرڻ خلاف مقابلو ڏيکاريو انعام ڏي عنايت خاصخيلي کي انعام ڏي لڏو ڏي مل پهلوان جو سڀئي قدر ڪيو واه سڪ جو چئو شيدي بچي پيو ڇڏائي. واه بلوچ واه واه مهرباني من پهلوان جو چلو سان قدم ڪريو واه شيدي شيدي بادشاھ هم بادشاھ شيدي بادشاھ هم بادشاھ هڪ دوست شوقين. دوستو خاص ڪري چئبو جي شيدي مون سان ڪندو اهڙو به آئون ڪپڙا پايان شيدي جيڪو خاص ڪلي جا مل وڻي ڪراچي جا آيو آ خاص ڪلي جا جيڪو مل وڻي تاڙي لڳي ان دور جي تو سيد کي ڌڪ ڏنو آ. رپيٽر شيديء قدر ڪري هائڙ هاء هاء محمد چانڊيا محمد چانڊيا. شورو هيڏا ندي ملاح پهلوان مري بلو جوڙي ميدان تي خيرو جمالي موجوده ملاکڙي ۾. سدايا نواز بخش شيري با شبير شيري ملاکڙي موجود آ بس محمد چانڊيا بس چانڊيا ڌڪ نه ڏي واه ڙي چانڊيا واه ڏي استاد ڀولي چانڊيي پٽن کي انعام ڏيو. دوستو سفيان پٽڻ رجب رائمو مراد پنهور اچڪي جي ملاکڙو اتي بانڪي جي سڀ پهلوان ايندا ۽ سڀاڻي تي شام جو 4 بجي. پوئين مھل اوھان جي اڳي ٿي وئي آھي ۽ رپيٽر شيديء قدر ڪريو. هٿ پئجي ويا پهلوان. خان بهادر شورو اچي ٿو. هلو ملن شورو. پهلوان ملا بادل ملي. ڀاء شيدي زمتا سرفراز ڪلي. صاحب ڪراچي جو گلدستو چئلينج ٿو ڪري. واه هٿ پئجي ويا ندي ماري مل کي پوء ٿو ڪرائي. ندي ملي پهلوان هلي جوڙي. خوشحال ٿي ندي ملا. ملا ڦٽو. ملا ندي ملا. خبر آهي شيدي ملو اڙي جو گٽي کي فون ڪريندا اهو ڪم مزو ٿيندو رشيد ملاري مل ڪري ويٺا پراڻي مل اهي زورا تي زورا تي زورا تي زورا تي هڪڙا چانڊيا آهيو يار توهان جو چانڊيو هڪڙو چڙهيو آهي. ابا تان لائوڊ کان هٽي وڃو ٿورو مهرباني ڪري لائوڊ اسپيڪر هتي نه لائوڊ اسپيڪر هتي هٽي وڃو مهرباني ڪري مولا اوهان کي سلامت رکي ۽ ٻيو عرض منهنجو اهو آهي ته هي اتراڌي پري کان آيل آهي اسان جو بهترين پهلوان هن کي ٻين به انعام ڏنو آئون توهان سان اپيل ڪريان ٿو هن کي سڀئي گهرائي ڪري انعام ڏيو هن کي سڀني جا توکي سو سو انشاء الله ۽ اوهان کي ملاکڙي جي خوشي جي سائين زوردار تاڙي هڻي ٻڌايو مولا سين سلامت رکي الله سين پنهنجا بخت بلند ڪري رشيد هوشيار ٿي رشيد هي توکي ڇا ڪندو هوشيار ٿي ملڪ کي ڏيکار. نور صاحب رشيد ملاکڙي چاچو ڀلي گوري عنايت خاص ڪندي عمر شيدي واه واه. مان هادي بخش لاشاري پهتو آهيان بلوچ واه خاص ڪري واه هل هل هوشيار واه رشيد ملاري واه بس ٺوڪ ٺوڪ. واهه ڙي رشيد ولهاري واهه ڙي عنايت خاصخيلي واهه. حيات کي ڌڪ ڏنو تو پنهنجي پيء جي پٽ ايندو ملو مون سان گڏ ڪپڙا لاهن امين سيڙهي. ڀلي جوڙي وزير لاشاري ۽ پهلوان ڪريما جي وچڙي ادي ملا مقابلو ڪندو. ملوسو اميد شيدي ۽ پهلوان وزير لاشاري ڀلي جوڙي سائين اياز شاهه کي سڀني دوستن کي منهنجي اپيل آهي سڏ ڪري قتل ڪيو سائين اياز شاهه لاشاري. هٿ بجي پهلوان وزير لاشاري همير شيدي. هاڻي ملاکڙو رپيٽر شيدي سائين اياز شاهه اسان جو ليڊر پهلوان آ ان کي دوست هلي اچي به انعام ڏيندا ڇاجي ڪري سائين جو پنهنجو خوراڪ سائين جي پنهنجي طبيعت. ابا شيدي مسلمان ٿي ويو تاڙي لڳي ابا هٿ ۾ ڏيس هٿ ۾ ڏيس ٻار کڻي ويندا. ابا سائين اياز شاهه جو به انعام حق پر سائين اڄ ملهه ڪونهي وڙهيو هاڻي ملاوڙو ٽٽو. دوستن کي منهنجي اپيل آهي سائين اياز شاهه سدائين قدر ڪيو نه تو انعام جو حقدار ۽ باقر ميلي ۾ سور ايندو انعام وٺ قسم علي. ڪير به هجي ملندا آئون وڃي جوڙ ڪريان ٿو مل سڀ ڪو سندرا ٺاهي پنهنجي جاء تي ويهي ڪير وچ تي نه اچي. دور آهي امير وڙهندا ادا هلو هينئر سندرو ٺاهه. اها مٺو ٻارڻ کي کپي ته ادا اسٽيل باجي وسيم لاسي سان مقابلو ڪري ميلو حضرت سائين سيد محمود شاهه جو هر سال وانگر هن سال به وڏي ڌوم ڌام سان لڳي رهيو آهي ۽ باقاعدي هن دور جي اندر سوشل ميڊيا باقاعدي عروج تي آهي، جيئن ته اسان جا ٽي وي نمائندا، اسان جا هيرا آهن، اسان جي قومي راند ملاکڙي کي پوري دنيا ۾ ڏيکارين ٿا ۽ اوهان سنڌي قوم جي قومي راند کي ڏيکارين ٿا ۽ اسان سان گڏ لاڙ ملاکڙو، لاڙ ملاکڙا. ملاکڙو مڪلي رپورٽر محمد امين جوڻيجو اسان سان گڏ جيڪو اوهان کي باقاعدي پوري دنيا جا ملاکڙا ڏيکاريندو سنڌ جا ڀلا ڀلا ملاکڙا ڏيکاريندو ۽ اوهان لاڙ ملاکڙا ٽي وي تي يوٽيوب تي سرچ ڪندا ته اوهين پنهنجو پاڻ کي به ڏسي سگهندا ۽ پوري سنڌ جي قومي راند ملاکڙو اوهان کي ڏيکاريندو لاڙ ملاکڙو مڪلي رپورٽر محمد امين جوڻيجو هيڏانهن مڪلي ٽي وي عنايت خاصخيلي باقاعدي ڪافي ٽيم کان هلائي پيو ۽ هيء سنڌ جي قومي راند سنڌي ماڻهن جي راند. تاڙي لڳي تاڙي لڳي ابا ڪير ماري مري ماري تاڙي لڳي. اچي لڏو ميدان تي اچي لڏو هل لڏو. درگاهه حضرت سيد محمود شاهه جو ميلو جنهن جو ملاکڙو باقاعدي هر سال وانگر هن سال به عروج تي لڳي رهيو آهي جنهن جو ملاکڙو تمام ڀرپور ڀريو پيو آهي باقاعدي عوامي عوام چارون طرف عوام هيڏانهن مڪلي ٽي وي. شاهي اسان جي ملاکڙي ۾ پهتو آهي سندس قرب مهربانيون جمعدار لطيف خاصخيلي. اڳيان چار نمائندا بيٺا آهن پوء ڇا ڪريون. مٺو ٻارڙ کي انعام ڏيو معاف ڪجي مٺو ٻارڙ اسان کي نه. واھ اويس اچي اويس ڪلمتي جي اڏا هوشيار رشيد ولاري احمد چانڊيو مل اچي مقابلو سخت رشيد ولاري اما ڪرڪيٽ ايڏا کڻي وڃي. اسان جو جمعدار صاحب يار جو لطيف. خاصخيلي صاحب چئي ٿو ته ڀليڪار وجهه خوشي استاد ته متان ڀائي سهڻا پهلوان هوشيار the Rashid Rashid Walari ۽ پهلوان امر چانڊيو هل ٿي واهه سنڌ پوليس جا ٿورائتا آهيون جو اسان جي ملاکڙي ۾ موجود آهن. واهه واهه رشيد ولاري واهه واهه ڙي ولاري رشيد واهه انعام ڏيو رشيد ولاري کي هٿ پهچي ويو پهلوان. گل محمد شاهه بادشاهه پهتو ان کي دل جي گهرائين سان ڀليڪار ٿو چوان. سائين گل محمد شاهه بادشاهه شڪي هيڏانهن ٿو پهچي لڏو ۽ جمالي. ننڍڙو جم رحمان جمالي ۽ لڏو هوشيار the لڏو خطرناڪ پهلوان آ. بي ملڪ ٿئي جو چچيان جوڙ اچي ڦورو ڦير ميدان تي واه واه لڏو واه لڏو ۽ وارا ۽ بچي پيو جمالي ڀلي جوڙي ملر سو واه واه سخت مقابلو سيٺ حسين ميمڻ شکي the انعام موڪليو 500 روپيا. سيٺ حسين ميمڻ ميڙائي صدر جي انعام موڪليو 500. ملندي فيصل ملندي حسين اسان جو يار حسين جت جمن جت بياض ۾ موجود آ رشيد ولاري کي انعام ڏيو رشيد ولاري جاني کي واه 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 لڏو وڙهيو پيو مل ڏٺو واه لڏو واه بلوچ بلوچ وڙهيو پيو لڏو وڙهيو پيو. هن وقت مراد علي مري اسان کي 100 روپيا انعام ڏنو آهي مراد علي مري جا ٿورا ٿا آهيون مهرباني مراد علي مري جون. لڏو الله ڪري جڏهن بلوچ واه بلوچ واه بلوچ واه. جهوني جيء زمين اونڌو چور سج هن ڌرتيء مٿي ٻج ڪئي هاريندڙ هليا ويا. منهنجا دوستو ملاکڙو 40 سالي لڳو پيو آ. ملاکڙو اوهان آصف علي ڇا پيو ڪرين تون؟ بي واجبي سائين خان محمد جهڙو خان محمد جهڙو ڪو ٻل ئي ناهي ۽ تون ملاکڙو بيٺو ائين نه ڪر فضيلت ڪر فضيلت کان سک. ادا مرضي وارا آهيو هو ته مرو چاهه نٿو مڃي مڃي. هن سائين گل محمد شاهه پهتو ملاکڙي ۾. سيد گل محمد شاهه بچا ننڊ مان واه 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 هاء هاء صدقي وڃان مون ڊڪڙي ساري رات وڻن ۾ ساري رات وڻن ۾ تون ڪائي آئين ڪير ضرور رکان تون. او منشي اڙي منشي غيرت ڪر. وسوء خاصخيلي گڏام تان اچي ڪري مونکي 500 روپيا انعام موڪليا آئون وسو خاصخيلي ٿورا ٿو الله رسول آباد ۽ سلامت. گلدستو خاصخيلي پهتو آهي سائين پهلوان گلدستو خاصخيلي پهتو آهي ۽ سائين فرحان شاهه پهتو آهي ۽ سائين تعليم آفتاب پهلوان واه واه نوجوان پهلوان سهڻو سائين اياز شاهه پهتو آهي مير حسن سولنگي پهتو آهي ملاکاڙا ٽي وي جو نمائندو مير حسن سولنگي پهتو آهي سهڻو سائين اياز شاهه پهتو آهي پڻ سلامي لاء ۽ سهڻو سائين فرحان شاهه پهتو آهي گلدستو خاصخيلي پهتو آهي اڄ ٽي نوان مل آيا آهن اڄ ابا اڏا ابا اي مگسي اي مگسي هلا گهوڙو کڙو. 500 روپيا ڀاء غني ڪهڙي انعام موڪليو لائوڊ جو پهلوان. طرفان السلام عليڪم يا علي مدد. هاڻي عرض اهو آهي ته ملاکڙي جي توهان کي خوشي هجي هڪڙي زوردار تاڙي هڻي ٻڌايو مولا سين اوهان کي سلامت رکي. ڪلهه جي لاء آئون معذرت ڪيان پر لائوڊ تي هينئر اچڻ جو مقصد اهو آهي ته مگسي جيڪو آهي اهو آصف مگسي پهلوان هن ناجائزي ڪئي آهي ملهه جو اصول اهو هوندو آهي ته گوڏو جيستائين کوڙو پيو هجي تيستائين ملهه داء نٿو ڪري سگهي جيئن ئي هو گوڏو مٿي ڪري پوء هو داء ڪري سگهي ٿو. خان محمد شور جي لاء هڪڙي تاڙي ٿي وڃي يا جوڙ ٿيندو. آصف بخشي اگر جي مل نٿو وڙهي ته ڪپڙا پائي، نه ته ڪپڙا پائي بابا. بابا هن ڪلهه کان وٺي بي واجبي ڪئي آ. آئون هر مل سان وڙهيو آهيان، ڪهڙي مل سان ڪونه وڙهيو آهيان. اسان زندگي ڪفن ڪونه ڪئي سي. اول ته هن سان وڙهيو ڪونه، ڪاڪا امين ٿي تون هاڻي ضلعي جو ئي هن سان وڙهه. هاڻي منهنجي مل ڪرايو، اوهين پيٽي ۾ ويٺا آهيو، مل ڪرايو. بابا اچ ميدان تي آصف منسي ڪلهه کان وٺي. پهلوان تمام ڀلو پهلوان خان بهادر شيرو ۽ آصف منسي ضلعو سجاول ضلعو کجي جو مقابلو آ، ڪن ٽماٽر مقابلو آ. ادا بادل آيو ڪرسي. بادل هوشيار شورا هوشيار شورا هوشيار شورا باقاعده مل وارو ادا غلام گلسن حسين ملاح 1000 رپيا انعام ڏني خان بهادر شورو کي مل ڪري ڏيکار بجلي هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو فن ٽناٽن جو مقابلو لڳو پيو آهي. واه واه هڙ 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 هٿو پري ڀري جو ڦاٽو هڙ ته سهي وڃي وڃن گڏا چاري تنگ ڪيو بيٺو اسان کي ڪراچي ۾ وڏو بوٿ اٿس اسان کي تنگ ڪري ڇڏيائين. لڳاتار خان بابا شير جو پاڻ لڳي واه شير پٽ مل هي ٿيندي آ ٺڪا ڏنو خان بابا ڀاء کي ريڙهي ۾ ريڙهي سائين جو مريد. سائين بادشاهه ماڻهو اٿئي هٿ پئجي ويا. ۽ آئون دوستن کان اپيل ڪريان ٿو ته خان محمد شوري کي ائين ڀانيو ڇو جو خان محمد شوري ٺٽي ضلعي جو نالو پوري سنڌ ۾ پوري پاڪستان ۾ روشن ڪيو آهي ۽ خاص طور تي شورا برادري کي خان محمد شوري جي وڏي پاڙ تي مولا سائين کي سلامت رکي ۽ هي ٽي انائونسر ويٺا منهنجي استاد سميت انهن کي به ڪجهه انعام موڪليو 500 1000 200 سخي ٿيو انشاء الله الله سائين اوهان جا ٻيڙا پار فرمائيندو. عمر شيدي عمر شيدي ابا اڳيان اچو اسين ڏسون ڪير ڪير وڙهيا پيا آهن عمر شيدي ڀورو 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 ڀيل. ڀورو ڀيل سهڻو سائين گل محمد شاهه اسان لاء هوشيار ڀورا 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 زنده هوشيار ڀورا ۽ اچي وزير لاشاري اچي ميدان تي اچي وزير لاشاري ميدان تي اچي لاشاري گوري گوري انعام ۾ ڏني وزير لاشاري هوشيار ڀورا ابا ڇڏ موري کي چئي ڏينهن ماري وڌو نه پرديسي هڪڙو ته آهي ويچارو ڀيل الا ڪٿان آيو ٿر کان جنهن کي ابا ماري وڌو آهي. اچو رپيٽر اچي ميدان تي خاندان پهلوان نسلي پهلوان ٻجي پهلوان رپيٽر شيدي اچي حفيظ خاصخيلي اچي ميدان تي ڀوري کي ڀوري ڇڏو. چئي ڏينهن شيديء ڌڪ ڏنا ڏيو. امير شيديء جي پٽ جيڪو سائين ذوالفقار شاهه سان وڙهي هڪ ٻئي کي ڌڪ ڏئي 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 ٻنهين کي اڌ رت ٿي ويو. هن. ابا سڀ ته هيڏا نه اچو اسان کي ملاح کڙو ڪرڻ ڏيندا يا نه؟ هوڏا لڏو وڙهيو پيو آهي. لڏو اچي نديم ملاح. ۽ باقاعده نه چاچي ته ڪئين ۽ پوري سان چئي ڏينهن ڌڪ ڏنا هوشيار رحمان رحمان بلوچ رحمان بلوچ ادا راحب شيدي سهڻي سائين فرحان شاهه سڏ وٺائيندا راحب وڻيس سائين فرحان شاهه ۽ راحب شيدي لڏو واه خان بهادر شيرا تنهنجي مل نيٺ وڃي ڀنگ ڦاڙي. بل تنهنجا 200 روپيا انعام ڏيو انعام ڏيو ان کي خان بهادر شير کي انعام ڏيو هل لڏو اي لڏو ان ڇا ڪيو لڏو انعام ڏيو خان بهادر شير کي انعام ڏيو اهي تمام ڀليون ڀليون ڏيکاريون هيڏا وزير لاشاري نصر راشيدي واه لڏو واه واه. ابا دادا اٿي ڇوڪرا اٿي.